ڏاڏي چاچي کي بيدردي سان قتل ڪيو ويو ۽ ست. اڄ جيئن ته اسان honourable model criminal trial court Dadu ۾ موجود آهيون تقريبن سموري سنڌ جي نظر آهي هن ڪيس تي منهنجي والد صاحب ڏاڏي چاچي کي بيدردي سان قتل ڪيو ويو ۽ ست سال هڪڙو وڏو عرصو آهي انصاف لاء اچون ٿا پيا ڪيس ۾ الحمدلله ڪجهه پروگريس ٿي آهي ۽ ايويڊنس جيڪي آهن رڪارڊ ٿيندا ٿا پيا اچن ان ۾ اهو آهي ته اڄ آئي او جيڪو هيو انويسٽيگيشن آفيسر انهن کي نوٽيسز هيا ته آئي او جنهن ايويڊنس ڪليڪٽ وغيره ڪيا آهن ته انهن کي جيڪو آهي سو ڪورٽ گهرايو ۽ ڪراس انهن جي ٿي آهي ڪراس ڪمپليٽ نه ٿي سگهي ان جي وجه اڪيوز پارٽي جا جيڪي وڪيل صاحبان هئا اهي ڪمپليٽ نه هيا مطلب مڪمل جيڪي وڪيل هيا ڇو ته انهن جا الاهي وڪيل صاحبان آهن جيڪي گڏ نه آيا ڪورٽ ۽ ڪجهه جيڪي آرگيومينٽس آهن اهي ريزرو ٿي ويا آهن سڀاڻي جي اسانکي ڪورٽ جي طرف کان تاريخ ڏني وئي آهي سيٽرڊي جي اسان اچون ٿا پيا ايون آنريبل ڪورٽ به آبزرو ڪري ٿي پئي ته اڪيوز پارٽي جي جيڪا ڊلينگ ٽيڪٽس آهن يا جيڪا انهن جي پريڪٽس چيپ چيپ پريڪٽس آهي ڪن ٿا پيا سڀني ڏٺو ڪورٽ جي آبزرويشن به اها اچي وئي ته يقينن پوئين تاريخ تي اڪيوز پارٽي جي جيڪي وڪيل صاحبان آهن انهن ڪمٽمينٽ ڪئي ڪورٽ سان ته اسان ست اٺ تاريخ تي سڀئي موجود هونداسين ۽ آنريبل ڪورٽ جيڪو آهي سو ڪيس هلائي پر اڄ انفارچونيٽلي اهو ئي ٿيو ته سڀئي وڪيل موجود نه هيا جنهن جي ڪري حالانڪه اسان آياسين ڪورٽ ۽ آنريبل ڪورٽ کي اها ئي رڪويسٽ ڪئي ته توهان ڀلي شام تائين ڪيس هلايو ڇو ته ظاهر آهي ايويڊنس ته رڪارڊ ٿيندا پيا آهن ڪورٽس ۾ پروگريس انفارچونيٽلي اهو ئي ٿيو ته سڀئي وڪيل موجود نه هيا جنهن جي ڪري حالانڪه اسان آياسين ڪورٽ ۽ آنريبل ڪورٽ کي اها ئي رڪويسٽ ڪئي ته توهان ڀلي شام تائين ڪيس هلايو ڇو ته ظاهر آهي ايويڊنس ته رڪارڊ ٿيندا پيا آهن ڪورٽس ۾ پروگريس ٿيندي آهي پر ائين نه ٿي سگهيو ۽ سڀاڻي جي تاريخ ملي پر پوء به اسان بيٺا آهيون ۽ انهن سردارن کي به واضح ڪرڻ چاهيون ٿا ته انشاء الله بيٺا آهيون بيٺا رهنداسين آخري دم تائين وڙهنداسين ۽ ڪورٽ تي يقين آهي ته انشاء الله ڪورٽ حق ۽ سچ جو فيصلو ڪندي.